دبر بابا، جڏهن به مرشد ڪو ڪم ڪرئي ته نڀاڳن وانگي نهه نه ڪندو ڪر، سدائين ها ڪندو ڪر. جيڪو به گهر ۾ سامان هجئي، مرشد چوئي، ڏيئي ڇڏيس نه ته پٽجي ويندين بابا. هلڙي چارندي ڪوئي، هلڙي چارندي ڪوئي. هاء هاء مرشد هاء هاء، تڏهن ته مان به تنهنجو پاسو ورتو آهي نه. اوپر سوپر کايون ڏنڊو لڳو ويٺو آهيان. لبن بابا، بابا اڄ کان پوء تنهنجا ڏکيا ڏينهن ختم، تنهنجون راتيون رنگين. هي مرشد توکي دعا ٿو ڪري. خليفا! ٿيون ڪيئن بابا؟ ڏي ٻڪري کي ڪلهو. اصل ائين سمجهه ڪر ٿيس. ته نبن جي شاديء جي لاء گهرايون ملو. هلڙي چارنڊي ڪوئي. ڪاڏي ڪاڏي تون. وڃو سائين مرشد وڃو. نبن، ابا سان هلون ٿا. لعنت پوندئي. هلڙي چارنڊي ڪوئي. هلون ٿا. ائين ڄڻ ته ماريان ٿو. ڄنگهان نه ڀڃي ڇڏيان ته ٻڪري کسي.